رضوان پور جي شهر سان ته عشق جي امتحان ۾ آهيون، ڪنهن انوکي جهان ۾ آهيون، نيڻ ڪو جو کڻي نهاريو آ، ساري محفل جي ڌيان ۾ آهيون. اوهان جي ڀرپور تاڙين ۾ محترم سائين نور چاڪراڻي صاحب. سانجهه سويري سرڪن ٿا. سانجهه سويري سرڪن ٿا، بادل ڪيڏو ڪڙڪن ٿا. سانجهه سويري سرڪن ٿا، بادل ڪيڏو ڀڙڪن ٿا. وچ تي وچ. رات ڪڙهي ٿي ڪني جي، رات ڪڙهي ٿي ڪني جي، جنهن ۾ ماڻهو ڪڙڪن ٿا. تنهنجي تات وڃي ته نڪران. تنهنجي تات، تنهنجي تات وڃي ته نڪران. هي برسات وڃي ته نڪران. تنهنجي تات وڃي ته نڪران. هي برسات وڃي ته نڪران. زندگي آهي در تي ويهي رهي. هي حيات وڃي ته نڪران. ماشاءالله. نظم آهي آزاد نظم آهي عنوان اٿس اچي سگهندي لهي پيو ڏينهن جي ڏاڪڻ تان سج. لهي پيو ڏينهن جي ڏاڪڻ تان سج. وڃن ٿيندا وجود تان وڏا پاڇا. لهي پيو ڏينهن جي ڏاڪڻ تان سج. وڃن ٿيندا وجود تان وڏا پاڇا. وئي آ ڍنڍ ڍڪي ڪنهن ماٺ ۾ ٻڏي ۽ وڻ ٽڻ پياسن تي ٽنگيل لاشا. اکيون ٻرندڙ ڏيئي جون آخري اکيون ٻرندڙ ڏيئي جون آخري گهڙيون ۽ جسم ڄڻ هجي سيء ۾ پوڙهو ڪو پٽ تي. وڃڻو پيو مون کي سڳنڌن جي سفر تي مگر آهيان ستو پيو خفاتي کٽ تي. هجر پيو مون کي ڪڇي طعنو کڻي. هجر پيو مون کي ڪڇي طعنو کڻي. غرور تنهنجي جو گورکو ٿو مون لاء قبر کوٽي. ڇو نه ٿو تنهنجو اندر توسان ئي جنگ جوٽي ۽ توکي ٻڌائي رت جا منهنجي رڳن ۾ تون رئين ٿي. ڇڪ جون ڇوليون ٿي مون ۾ تون چڳين ٿي. ويس جي سدا جي سنسان قبر ۾ پورجي. ويس جي سدا جي سنسان قبر ۾ پورجي ته پڇتاء جي پرتوي کان بچي سگهندين؟ مان قبر جي ماٺ ڪاري ۾ هوندس ستو پيو، اچڻ جي چاهين ته اچي سگهندين؟ ٻيو محترم نور چاڪر.